عزو سلام تنبصحكم زخبركم تعزبتي كما يتوعلون لومي ربع 4 تحساس كاتر استدلوا زيناو مستند وحنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر زعدم إرمياس قبر العليه بقدامنت أرستاتو أب استراتيجيكا وطن معبادة صلاة عنا زتكور عود مصنع تخفيتو أب حرشا كتاي أب 4 هكتار زدمع أكل بوفراي كبالو أب قحفلة لمعة وفرة تقايدو أب سودان فابريكا بزقات محرقانة كنبار عن 23 سوات مويتهم أب زوبا مرا أفريكا زنابن أدغلغن زوردو أنوتاو زايدو أمريكا بلعلق التوفريات فرنسا وسخ كرز كتوسن كم التخلات انقغاء أب زرزراتو نناي حموش عامتاوي استراتيجيكاو وطن معبادة صلاة عنان هاجرا وطن تكبار وحسنة عنان زقمقم عود مصنعاتي أب هوتيل أسمرا فلاسي كان علو وكيل إرنا بنيام فسحاتين زدالو زينا وتصبصبالو أرسي مسمورهم كتغربية أب حموش عامتاوي استراتيجيكاو وطن معبادة صلاة عنان هاجراوي وطن تكبار وحسنة عنان زتكور عود مصنعاتي تمالي 3 تحساس أب أسمرا تخفيتهم مينستر عنا أمينة نور حسين أب زسمعتهم مخفت قال رأي هاجراوي بوليسي عنا إيرترا عنا هزبي زوح الزرجو زحلو بقع قلقلوت عنا مسفحن من رقاقات المهان بمتكاس نزل رئيزي أب تكبار نموعال زت حنتطاني حموش تعمد استراتيجيكاوي وطن أب حيالو مديات وطيتاوي منبارو أمن كل قال متابعة ناطلاتاتن تحت حموش تعمد قلعن نزل تمزقب عوتات كمون أبشعن شعة 295 كابر معن شعة عمد زي حلف زنبرة عد مزيقاتات نابلع لسوسان 4 عمد كب مبالو كما أبنت بمتكاس أبرهام أبتي عودة مصنعتي ثم قدم النتات نايتني حموش عمد استراتيجيكاوي وطن صلاة عنا قريبون تزتيلون أبي مينستر عنا دايركتور كفل هزباوي عنا دكتور عند برهان تسفاتين دما نجرجان قدم النتاتن هزباوي عنا أبي إرترا بحفشة كنتات تمحلفتن زي تمحلفتن حمامات كمون حمام عسون نمكو صار السخايدة أدمعي سرحان قسقاسون أبقودات المدتات زت مزقبع عوتاتن زلو بدهوتاتن زملكت سفيح تبطاب أغريبهم دكتور عند برهان أبطابو كل تشحن 10 جميرو أب 8 ناي مبات أبيات تمرتي نلعل 19 حصانات قلعن ناي لب مرمراتات كم تخايده غدات المدتات بفلاي دما مخن شاب دك انستين مكتا بز تخايده غسقاسات اب نو زوباتات اسماطن هابرون زركبا 7 عدتات كاب مخن شاب دك انستيو نصا مخانن كم زاوجا قليصوم أبتي مخفت سنة سرعات وكيلات معكن قلع حبرات هاجرات مالت يونيسيف ودبت عنا علمن معكن هزبي حبرات هاجراتن أبزس معوكال إرترا أبز تفلالي مريات عنا نزمز قبتو عوتاتن قنات غطلو زلات سعارتاتن موقسام اتي عودة مصنعتي كساب حموش تحساس كغلطليو لو معمت أب حرشات دب ومعرب زبقاش باركا أستاشد 6 هكتار بزناب كرامات لميعو نزي زآخل زرقاتي أب كاب تسياق معصيدن كال تفتراوي تصابوتاتن نمكل خال زعلم وفراتات بموهاد مختل لمعات معرباوي زوبا هزبي سرحتنيات منقستي تمهارون أولات حالتات مكل خالن يكايدالو أب أستات 14 هكتار حرشا كتاي زلامعه أكل بأغان مأكاب زقبر زلو فرادما أكل ناتيو وكيل رنا أمانيل تسفاي ملكات صاب زدالو تحستولو سامسوم هايله كأربايو لما عمت بزنبره هطور كرامات أب أستات 14 هكتار حرشا كتاي زلمعن أب زتآمن درجاز بزحن زرعتي أبلات حيلتات مكلخال بزكايدو زلو وفراء يكبالهم أكيد سرحة حرشا من إسي حابن تسفاي وهانس نيرينا أبزها بحبريتا لم زبن أب كتاي لعلي 3,500 هكتار صعدان كأيح المشلان بلتغن كمون لعلي 300 هكتار سمسم كم التزرعي بستقبر قدم الدلاواتن بسترخبه أخذ زنابن دما روح مهرتي كحبوسة تثبيت كم زقبر قليتهم سمسم كم قدامي مدرة تعاتيت نقيف آتيو حجما كلا مترك دمان يا ماشلا سيب مسيو 3,500 هكتار دما بسراويت عم بزادن كاب نركب نزلوا ذينو برداناتات نايم بتا برستهم كاو زيارة نقدر توعينات تكمت تزود أخيت تحرش أتيما عبز حاسر جزية تأخلي نخاتو ملو تسفى ملو نعطو مرال كمتري لها مسكر ماليتي أبز أوانزي بمواهد مختل معات معربا وزباه بركت زبولو أبلات حيلتات مكل خالن هزباو سراويتن زأخل مهرتي بأغان مأكاب أدمعو وفراتات يسلاسلو كمزلو زحبري مرسي حابن أو اشتحاد السومن لعلي 11 هكتار كم التعمف ليتهم وفارو أبزها بوريتو نتبركت مهرتي كابس أيام معصيدن كالق تفطراوي تتصابقوتاتن بمدحن أبقفون مئتاو زكاير زلو وفراتات علامو ردو سلزغوني كل أبال بنقحاتن توفاينتن يساتفو كم
ዘሎ ገሊጾም نزعمام أبز حصل أوان وديو قالون سرح سلولو ما تدرب سرح سلولو ناتون نزع عميمو بوتوك خيدون تسدلي 14 ساعات درجاس يسرح لله مقلنا نايكون أزيو نطف تخونه وعوع تخونه منفس بوني سلكا كوي تزاز يكونه كم وني ترديهم سرحهم مخان ترديهم سرحوا بس بدليت بوني قبوه فليتو سرح حزب مخانو وحزباو سراويت مخانو نحنا أراقاقنا لنا كله التحرشات تبزدل هادو تماقيلو ناي حبار وعزو نانا تفليتو أبتن تفتات ركبالو أكيد سرح حرشا كتاي من إسي حابن تسبا يوهانس موداتا نترى نايتهم باستفلالي عودتات حرشا كاب كوليجات استمروا أمياويان كومون أبركوتا هزبن أبالات حيلتات مكل خالن مقويسوم عاتير كان إذا أكب كاي أخلا يكون تايدا تعاتيرو كدقا كب خلالو زمان تاي بزب زلو قلبات بزل سراويت بزيح للعامي بوي كدالو تنقر معتا دما قطع بدقاقات تقدمه نداتو خير مالتي اي بحق نحدو له حياه حزبهم زلنا سرح حزب علي مسكر مالتي إذا خمزيلن كله أب قرصت زلمعي لعلي شحن 500 هكتار أكل بتمساسالي وفراتات كم التعاطده أبز أوان زدما بأخيت ماشينات يخيد كم زلو وكيل إرينا كابت بوتا حبيروم كم أكل نايتي أب ملا هاجر بإرتراويان كيلاتات كمون مسوط أتنيات كيلاتات بمتحوار زكبر مدبات مطبحة عيني أب هوسبيتال كرن أب قداموت 10 أوارح عامة كلتشن 10 أستاذ حادش زيجاتات مطبحة تغيير لو مالو وكيل إرنا تسفان كيل جبريس توسخ تصبصبالو ميكيل حدقو كقربيو أبز عامة زياب هوسبيتال كرن كاب ملا زوبا عن سبان مداوتو كوابيتات سمين أو كيح بحرن غاش باركان زوموتو أستاذ حادش زيجاتات مطبحة عيني كم تجبر تحبيرهم أبتو هوسبيتال حلافي كفل عيني أتو كحساي سيوم نيرينا بزهاب حبريتهم أبرسيتي بغتصالي زكاد مكتتال حمامات عيني لعلي شوعاتي ميت زيقاتات ناي حابلا متوحتك قبرو لهم كلو لعلي كلتي ميتين سلاسان دما قلل زبالة متوحتي كمتخايدو لهم قليتهم أبتي زوبا كاندي تنك عورت زغنون لعلا غالبتو وهيبو زسرح لهم من زلو حابلان كل متن مخانو زتغسا أتو كحساي بحادقا مهرمتن رغسن زسعود ساقامات عينيون كم زحكم أبريهم مسعد مزو صعبو كم حابلا أب قلعو مكتتال كتابة زي مكبر كمون صريت كبابي زي محلاو كابتوم كانديت انكتات حمامات عيني كم زغنو أتو كحساي بتوسخي أفليتوم إتي كفلي أبزي جزيزي بسبب أو عغمن مسارحيتاتن أبدحان كونتات كم زركب تغيشو دما ملو أقول حكمنا عيني نابزوه بلو درجة يساقاقر كم زلو أنا تسيروم وزبا عراب العيد وزبا حتى كليزان وزبا حقاز وزبا كرن أوشتي بعلن متوحتي غيرن عوز قني أقول قلتي من الله تنزترفا حبورو نزبا حمل مالو نزبا قلبن نزبا حل نقا أبزي حجئوان تدالين أبزي سالستي متبحتي ناي أقول قلت عيني خجبرا يجمرا الله سلازي اتخالي اترف اتخي متبحتون قليل زبالة متبحتون أبن أسان زباتات يقبر كم زليو لسيحنا يدلنا أب هوسبيتال كرن حلافي كفل عيني أتو كحساي سيوما موداتا حمامات عيني أب كندي أب مفواسو أب مكلا خلو أديب كامسرح أب سرح مكلا خلا عيني موداي حمام عيني مزرة تغلات إفكانا بحكمنا ممتع كمون بعلاون فوسا موقات كابتوم كسعبو زلوهم ميلاتات مخانوم قليتهم عيني قليل نقر أي قنن حنسا عند حرت وديو خلا يجزي خدتكو أدخل نقر أي قنن كم هم دزواني أب كندي أب مفواسو أب مكلا خلو أديب كامسرح يتزقبع سلازي أبزو خانا كفال أب سراح زلو نعيني نخي قدع مكالا خلو خطقومو حبرة تسبن بعلم مكالا خال زبحال كابديتات قد محرسي زلو أب قزيه متباو ودعو تسعانات كن وسدو زلنا عينة مقاقبا كن سرحو زلنا عينة سراحات كلنا عينة ساقم كخون زخيل داو قدنا كن كيد بعابيوها إذا بحلاو فوسع زبحال ولاون وحدهم طمي زي يقولوا 100% ودعت أو عين زورت سلزخانة بزح زجانا كم قدامي درجات أجمعنا هنا الناس سريعنا نريوك عتديكانه قن ولا حد سبع وقيد بدع الناس لدين دلي إذا بحال أو فوسع بحال هبرة سب كتكم الله خم زي يقولوا
ኣብ ንዞባ ቁርደት ምምሕዳር ከባቢ ካርሸምላ እንድራዮብ ደረት ወለት ኣብረቕን ጉስጥን 20 ዘኽተማት ቆልዑ ንዝኣልያ 7 ጽጉማት ስድራ ቤታት ናይ ጠለበጊዕ ሓገዝ ተገይሩለን እተን ስድራ ቤታት ነፍሲ ወከፈን 12 ኣጣል ከም ተዓደላ ዝጠቐሰ ተጸዋዒ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብቲ ንኡስ ዞባ ኣቶ የማነ ክፍሉ እቲ መደብ መቐጸልታ ናይቲ ጽጉማት ወገናት ብሓፈሻ ስድራ ስዋዕትን ኣለይቲ ዘኽተማትን ድማ ብፍላይ ንምጥያስ ዝግበር መደባት ከም ዝኾነ ገሊጹ ሓገዝ ዝተገብረሎም ስድራ ቤታት ብወገኖም ብዝረኸብዎ ሓገዝ ሽግራቶም ኣቃሊሎም መናብሮም ከመሓይሹ ከም ዝጽዕሩ ኣረጋጊጾም ኣብ ንዞባ ደቡብ ደንከል ምምሕዳራት ከባቢ በርዓሶሊን በይሉልን ሞያዊ ስልጠና ዝቐሰሙ 35 መንእስያት ተመሪቖም ዕላማ ናይ ስልጠና መንእስያት ሞያ ዓጢቖም ኣብ ከባቢኦም ንዝርከብ ጸጋታት ኣብ ረብሖም ብምውዓል ብቁጠባ ነብሶም ንዝኽእሉ ምዃኖም ዝሓበረ ሓላፊ ክፍሊ ፕሮጀክት ሃመተ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ መንእሰይ መሓመድ ዓሲር ሞቆ ብመስርሕ ከማዕብሎ ኣዛኺሩ ወኪል ተመረቕቲ ድማ ዝተዋህቦም ሞያዊ ስልጠና ኣብ ከባቢኦም ናይ ስራሕ ዕድል ዝረኽብሉ ብምዃኑ ዝያዳ ኣገዳሲ ከም ዝገብሮ ምግላጽ ንዝረኸብዎ ዕድል ኣብ ረብሖኦም ከውዕልዎ ከም ዝጽዕሩ ኣረጋጊጹ ኣብ ጋሕቴላይ ንዞባ ጊንዳዕ ከባቢያዊ ጽሬት ምድፋን መራብሒ ጣንጡ ጎዳጉድን ምጽጋን ጽርግያታትን ዘጠቓለለ ማእቶታዊ ፍራ ተኻይዱ እቲ ብማሽነሪ ዝተረገፈ ዕዮ ብምትሕባር ነበርቲ ኣባላት ሓይልታት ምክልኻል ተምሃሮ ኩባንያ ህንፃ ገደምን ኮርፖሬሽን ዘራእትን ጽሬትን ከም እተሰለሰለ ወኪል ኤረና ሓቢሩ ኣማሕዳሪ ጋሕቴላይ ኣቶ ዘርእሰናይ ጋይም ንኤሪና ኣብ ዝሃቦ ርእቶ ዕላማ ናይቲ ኣብ ሰሙን 3 ግዜ ዝካየድ ዘለዎ ወፈራ ማእቶት ጽሬት ከባቢ ብምውሓዝ ተመሓላለፍቲ ሕማማት ንምግታእ ከም ዝኾነ ገሊጹ ተሳተፍቲ ኣብ ዝሃቦ ርእቶ ውጽኢት ዘካይድዎ ወፈራታት ካብ ዓመት ናብ ዓመት እናጎልሐ ይመጽእ ከም ዘሎ ምጥቃስ ነቲ ዕማም ብዝለዓለ መልክዑ ክቕጽልዎ ምዃኖም ኣረጋጊጾም ኣብ ቀንዲ መስመር ኣስመራ ባፅዕ እትርከብ ጋሕቴላይ ኣስታት 800 ስድራ ቤታት ይነብራ ዝኸበርኩም ተዓዘብቲ ቀፂሉ ዝቐርብ ዜና ሃገራት ወፃኢ ንምክትታልኩም ደጊመ ብኽብሪ ዕድም ኣብ ከተማ ካርቱም ሱዳን ትማሊ 3 ተሓሳስ ኣብ ፋብሪካ ማቶኔላን ውጽኢት ካይላን ብዘጋጠመ ሓደጋ ነትኩን ባርዕን 23 ሰባት ሞይቶም በቲ ላሕኩጋ ዝጠንቁ ሓደጋ 130 ከም ዝቆሰሉ ዝሓበሩ ሰመዚ ሲቪላዊ ድሕነት ሱዳን ቁጥሪ ግዳያት ከዛይድ ዘሎ ተኽእሎ ልዑል ምዃኑ ኣሚቶም ኣለዉ ሰመዚ ኣህዱታት መጥፋእቲ ሓዊ እቲ ፋብሪካ ዝጥቀመሉ ዝነበረ ዘይውሕዝ መኽዘን ዕትሮታት ጋዝ ነቲ ባርዕ ብምስፋሕ መጠን ዕንወት ከዛይድ ጠንቂ ከም ዝኾነ ረድዮም በቲ ሓደጋ ኣብ ልዕሊ እቲ ፋብሪካን ኣብ ከባቢኡ ዝነበረ ታሕቲ ቅርጽን ከቢድ ዕንወት ከም ዝወረደ ድማ ተገሊጾም እቲ ባርዕ ሎም ወጋሕታ ሙሉእ ብምሉእ ኣብ ታሕቲ ቁፅር ከም ዝኣተወ ሰመዚ ናይቲ ሃገር ኣነፂሮም ኣለዉ ኣብ ዞባ ምብራቕ ኣፍሪቃ ንወርሒ ዝቐጸለ ብርቱዕ ዝናብ ዝዓብለሎ ኩነታት ኣየር ዘውረዶ ዘሎ ክሳራታት ከም ዝዛየደ ማዕከና ዜና ቃልሕን ኣብ ሰፊሕ ክፋል ናይቲ ዞባ ብሓፈሻ ኣብ ኡጋንዳ ድማ ብፍላይ ኣብ ዝሓለፈ ሳልስቲ ብዝወቕዕ ብርቱዕ ዝናብ ነቲ ሃገር ሰንጢቑ ዝሓልፍ ፈለግ ኒል መሊኡ ብምፍሳሱ ሓደጋታት ዕለቕልቕን ጋሻ ውሕጅን ብምስዓብ ንዋታውን ኣከባቢያን ዕንወት ኣውሪዱ በቲ ዕለቕልቕ ቀንዲ መስመራት ጽርግያ ብምዕለቕላቑ ሰፊሕ ክፋል ናይቲ ሃገር ተኸርዲኑ ከም ዘሎ ድማ ተሓቢሩ ብዘይካዚ ሰፊሕ ናይ ሕርሻ መሬት ዓለቕሊቑ ብምህላው ኣብ ጽላት ሕርሻ ብቐሊል ዘይጠመት ክሳራታት ከም ዝወረደ እዩ ዝግለጽ ዘሎ ቀንዲ ጠንቂ ናይዚ ኣብ ዞባ ምብራቕ ኣፍሪቃ ተኸሲቱ ዘሎ ብርቱዕ ዝናብ ዝዓብለሎ ኩነታት ኣየር ኣብ ህንዳዊ ውቅያኖስ ዝተኸስተ ናይ 2 ዲግሪ ሴንቲግሬድ ምውሳኽ ሙቐት ዝፈጠረ ዲፖል ተባሂሉ ዝጽዋዕ ክሊማ ለውጢ ምዃኑ ጸብጻባት ይሕብሩ ብሰንኩ ድማ ካብ ዝሓለፈ ወርሒ ሕዳር ጀሚሮ ኣብ ሶማልያ ኬንያ ኢትዮጵያ ኡጋንዳ ደቡብ ሱዳን ሪፑብሊክ ማእከል ኣፍሪቃን ብርቱዕ ዓቐን ዘለዎ ዝናብ ክወቅዕ ምጽንሑ ይዝከር በቲ ሓደጋታት ኣብቲ ዞባ ብጠቕላላ ልዕሊ 250 ሰባት ክሞቱ እንከለዉ መብዛሕትኦም ኣብ ኬንያ ብዝተኸስተ ምህማን መሬት ዝተደብዩ ምዃኖም ጸብጻባት ይገልጹ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ካብ ፈረንሳ ዘእትዎ ዝተወሰነ ፍርያት ናይ ሚእታዊት ወሰኽ ቀረፅ ከጽንዕ ከም ዝኽእል ኣጠንቂቑ እቲ ምምሕዳር ነዚ ገለጸ ፈረንሳ ኣብ ልዕሊ ዲጂታላዊ ኣገልግሎት ዝህቡ ከም ፌስቡክን ጉግልን ዝኣመሰሉ ኩባንያታት ናይ 3 ሚእታዊት ግብሪ ከተኽፍል ድሕሪ ዝኣትዎ ተውጡኒ እቲ መደብ ንኩባንያታት ሃገሩ በኣልቷ ከም ጸሉ ዝገለጸ ፕሬዚደንት ትራምፕ ብቐንዱ ንፍርያት ኣልኮላዊ መስተ ፈረንሳ ዝጸሉ ናይ 2.4 ቢልዮን ዶላር ወሰኽ ቀረፅ እታው ከም ዝውሰን እዩ ዝሕብር ዘሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ነቲ ውጥን ኣብ ተግባር ምስ ዘውዕሉ ኤውሮጳዊ ሕብረት ተመጣጣኒ ዝበሉ መልሰ ግብሪ ከም ዝህብ ብ3 ተሓሳስ ኣጠንቂቑ በዚ ድማ ንግዳዊ ዘይምቅዳው ኣሜሪካን እቲ ሕብረትን መሊሱ ከይገድድ ክኢላታት ናይቲ ዓውዲ ስጋቶም ገልጹ ኣሜሪካ ዝሓለፈ ዓመት ኣብ ልዕሊ እታው ፍርያት ሓፂንን ኣሉሚንየምን ወሰኽ ቀረፅ ድሕሪ ምውሳና ንግዳዊ ፍልሊ ክልቲኦም ወገናት ከም እተኸስተ ጸብጻባት የረዱ
ቱርኪ ኪዳን ሰሜን አትላንቲክ ማለት ኔቶ ንሃገራት ባልቲክ ክገብሮ ወጢኑን ዘሎ ጸጥታው ደገፍ ናይ ቀውፉ መሰላት ተጠቂማ ከም እተፍሽሎ አፍሊጣ ፕሬዚደንት ጣይብ ኤርዶጋን ብክልተ ተሐሳስ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ኪዳን ንኩርዳውያን ሶርያን ሚሊሻታት ከም ግብረ ሽበራውያን ክሳብ ዘይፈልጦም ሃገሩ ነታ ንኢስቶኒያ ላትቪያ ሊትዌንያን ፖላንድን ክግበር ተመዲቡ ዘሎ ደገፍ ከም ዘይተቀበሎ ሓቢሩሎ ኔቶ ነተን ሃገራት ካብ ሩስያ ክመጽእ ንዝኽእል ወታደራዊ ስጋት ንምክልኻል ጸጥታው ደገፍ ክገብረለን ወጢኑ ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ እቲ ጉዳይ ኣብ ከተማ ለንደን ኣብ ዝጋባእ ዘሎ ዋዕላ ኣባል ሃገራት ናይቲ ኪዳን ክዝትየሉ መደብ ኣሎ ኣባል ኔቶ ዝኾነ ቱርኪ ገለ ኣባል ሃገራት ነቶም ኣብ ሶርያ ንዝንቀሳቀሱ ኩርዳውያን ሚሊሻታት ዝገብርዎም ሁለመዳዊ ደገፍ ክትቃወሙ ምጽናሕ ዝፍለጥ እዩ እቶም ከም ሽበራውያን እትገልጾም ሚሊሻታት ጠንቂ ጸጥታዊ ስጋት ናይቲ ከባቢ ምዃኖም ቱርኪ ትገልጽ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ቻይና ዋንጊዩ በጉዳይ ምትካል ስራቀ ጸረ ሚሳይል ቴክኖሎጂ አሜሪካ ኣብ ደቡብ ኮሪያ ተፈጥሮ ዘሎ ዲፕሎማሲያዊ ምትፍናን ንምህዳእ ምዃኑ ዝተገልጸ ዝርብ ንምክያድ ሎሚ 4 ተሐሳስ ከተማ ሶልኣትዩ ሚኒስትር ዋንጊዮ ኣብዚ ናይ ክልተ መዓልታት ዑደቱ ምስ ፕሬዚደንት ሙን ጃኢን ሚኒስትር ጉዳያት ወጻኢ ካንግ ዩንግዋን ካልኦት ላዕሎት ሰብ መዚ ደቡብ ኮሪያ ርክብ ከካይድ ምዃኑ ተሓቢሩሎ ላዕለዋይ በዓል መዚ ቻይና ኣብ ደቡብ ኮሪያ ምብጻሕ ዝከካይድ ኣብ ውሽጢ 4 ዓመታት ናይ ፈለማ ምዃኑ ዝጠቕሱ ፀብፀባት ነቲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ተፈጢሩ ዝጸንሐ ዘይምቅዳብ ኣብ ምፍኳስ ተራ ከም ዝህልው ይረድኡ ቻይና ኣብ ደቡብ ኮሪያ ዝተተኽለ ታድ ዝተሰመየ ሰራቐ ጸረ ሚሳይል ቴክኖሎጂ አሜሪካ ንጸጥታ ኣብ ሓደጋ ዘውድቕ ምዃኑ ብምጥቃስ ኣትሪራ ከም እተቃወመቶ ዝዝከር ኮይኑ ካብ 2015 ንድሓር ዝምድና ክልቲአን ሃገራት ሓሽኪሩ ከም ጸንሐ ይግለጽ መንግስቲ ደቡብ ኮሪያ እቲ ኣጽዋር ካብ ሰሜን ኮሪያ ክመጽእ ንዝኽእል መጥቃዕቲ ንምብዳህ ወሳኒ ምዃኑ ብምሕባር ንጻውዒት ህዝቡን ጎረባብቲ ሃገራትን ኣሽሽ ምባል ኣብ 2017 ኣብ መሬታ ክትከል ከም ዘፍቀደ ይዝከር ቻይና ምስ ሰሜን ኮሪያ ብዘለዋ ቀጥታዊ ምዃኑ ዝግለጽ ቁጠባውን ጸጥታውን ዝምድናታት ሰሜን ኮሪያ ዘለዋ ኒኩሌሳዊ መደባ ከተቋርጾ ጣጢ ኣብ ምፍጣር እጃማ ክትጻወት ደቡብ ኮሪያ ብተደጋጋሚ እትጽውዕ ኣብ ፊሊፒንስ ተኸሲቱ ዘሎ ካሙሪ ዝተሰመየ ህቡብላዊ ማዕበል ከቢድ ንዋታዊ ክሳራ ከም ዝወረደ ካብቲ ከባቢ ዝተፈነወ ዜና ረዲኡ በቲ ዕለቕለ ዝተሓወሶ ባህርያዊ ሓደጋ ኣብ ታሕቲ ቅርፂ ብሓፈሻ ድማ ኣብ መንበር ኣባይቲ ድማ ብፍላይ ብሰዓበ ዝሓበሩ ሰምና ኣብ መንበር 4 ሚሊዮን ሰባት ናብ ውሑስ ከባቢ ክጋዕዙ ከም ተወሰነ ረዲኦም ብሰንኪ ሓደጋ ሎም 3 ተሐሳስ ኣህጉራዊ መዕረፎ ነፈርቲ ከተማ ማኒላ ን12 ሰዓታት ኣገልግሎት ከም ዘቋረጸ ዝገለጹቶም ሰበስልጣን በቀሊል ዘይግመት ቁጠባዊ ክሳራ ከም ዝወረደ ሓቢሮም እዚ ከም ዚሉ እንከሎ እቲ ህቡብላዊ ማዕበል ገና ይቕጽል ብምህላው ክሳራታት ክዛይድ ከም ዝኽእል ይእመት ህቡብላዊ ማዕበል ካሙሪ ኣብዚ ዓመት እዚ ኣብ ፊሊፒንስ ካብ ዝተኸስተ መበል 20 ማዕበላት ምዃኑ ጸብጻባት ይጠቕሱ زخبركم تعزبتي زينة أبزي فتصم بروحنا يسرح معلتي